برا جسد اشغال برا اشغالی جسد برا بس نیرم بس گوکی بس ایزا نیرم نیرم نیره پاس ایزا نیرم یا بس بیزاگو زمکو فرida نیرم ایزا نیرم دکتر گذاشتم راکوا زنده دکتر راکوا زمکو جسد اشغال در اومد چه طرفی Kayamış gelmiş. جولا دوی بشه اگر جولا چه کنی یه یا ساعت دمی داره چه کنی چه رازی اگر در این اومایی این سفر این زنبه تابه میگه Ben de yok da hep olsa pası kim? Aşkadice saltan. Aşkadice saltan. Medira. Federamini vaso tannu nakharon dira. Tannu nali nakharon dira. Tannu adi biaru mutut sai nakharon dira. Lan gel bana. Ola. Bırak işte bu. Saltan. Havasına patlikin önüne çipini. Ha baba. Bekle. Babam. خب تو سکنی؟ ایخوام بیام دونون بخرم زاری بخرم تای جاسو میرم ایخوام تای جاسو تو چند داری چی گول بیام تو چنده؟ Bira baba. Eyle zaten. Abi, babayın. Sen bana hava sarık mı İsa o azlar golü. Dur baba. Ya bu ne rahatı ki tutsayı vakit. Ma fosse. Komanda yavaca. Só seçtiğin numara. Görün ya. Yavaş ol bize sanat دوستایی بود زهنده به خمش کوبای بدبخت رو خما ایرو هیچ تمام نیگو فقط این خواب پیش برام بیت برام نه تو از این باید نشکوفه این شادتا باید از این رو نی کار دوستایی زور زهنده دوستایی انگشتر تا بود او بیا انگشتر عملیات چلو افتش انگشتر الحمدلله خدا را شکر زهنده برای یکی دشه دو یکی دشه دو برای بطروش یواش یکی دشه دو برای بطروشین برای به اساس هم یه دونه ندونه هم یه دونه سیم و اینو نیتر یه دونه نبطروشنو فراده نیرا خبرم نشتست یه چی بخیر بکشی را میخوام بکشی اما آدم از برای چی کم گوستا بویا چی گوستایی بویا من نیره با عدوی یا مردن تو روی صاحب برای یا برای زندگی
خوصیت خوصام داری خوصام داری خوصام داری خوصام داری من يخا خوصام داری من يخا برادر خوصام داری خوصام داری برادر انا ما بخنا برای خیال سبرات هیچی نمیدونم می‌دونم داشتم اون وقتی برادر زینتو بتام برادر اینا زنی که میراودم میخوام میراودم میخوام خبرم نشتاز کنه وقتی این خبرم نشتاز کنه وقتی برادر این خبرم نشتاز کنه بیا انا خاصم نفسم یاسین زوی انا خاصم من نفسم يخاف یاسین قزاز زوی برادر همین شیرون نیراوده دوستای مولو نیراوده فرامسی دوستای مولو هیچی نداری نه قضاوتی دارم نه آواتی دارم نه نونی دین لباسی هیچی از تلفنات نمیاد خب چه مذهب داری چه کارم داری چه نداری از تایی دل ده برا هر زخه فرزانسی خوابا میخوامه ببرا کرو انا چی نکه برا دالگا بگی میخوامه مبرانسی چی؟ خوابا خیخوامه ببرا بگوچه خوابا برا بگوچه نه خاطر برا نه تو برا بگی میزیدم نوزیدم نمیخوام تا بیام نیرم برا دالگا برا پاسیگا برا هن ساعتش کی خبره برا هزار کی خبره برا هزار کی خبره برا ما همین شینو برا نیرم بکشی منی کم گفتم تیشده نیتر واسو تاگی که یک چسی بلو یه دقیقه وقتی اختیار خود یک چسی بلو الله سیگاه من نامت غذام نخواهدم گفتن یه دقیقه وقتی خود بریوده اگر نریوده سنان کلت نه خواب بکشی من نیرم دوستم نیرم چه صافت اشغالی چه صافت اشغالی چه صافت اشغالی چه صافت بیا ایگی نمیده بده ایگی صد هزار از این کلا بیاری از این خودی که میاره بابا او ادره برادر گل بتره بخواه تو هزاران کنتونه گل بار بیاری داری میتیه که میاره برا سرا اختیار خود برا سرا تو میزنه برا سرا اصلا برا سرا گو برا سرا گلدانه همه تیه کنارم tuttuk. Asaya zeyt kini. Peki bu golda gila vurdu. Kabul nasıl? Sınır temiz sen namaz başlıyor. Tamam.
با قیزا و بیم و سیمان یه نوبل میخواستی که نماز بخونی یه نوبل نماز کنم کلو دیونا و زاره و بیمام تو همونه بپاس همونه مثل سگ یک پاسه پاس این درواز نمیو سهلمون نیرز ده دقیقه در باز کنی هوا بیا داخل هر چی تری همونه بپاس Ningún bravatta. Llegale, Ciro. Ahora me hiciste, ahora me hiciste. Nere? Nerede? Nere? Göz neme bra begått sig, göz neme bra begått sig. Gå bra sitt sig.